بسم اللہ الرحمن الرحیم۔ صرف کی کلاس میں آج کی ہم یہ پڑھیں گے، امید ہے آپ نے یہ گردان یاد کر لی ہوگی۔ فعلا، فعلا، فعلو، فعلت، فعلتا، فعلنا، فعلتا، فعلتما، فعلتم، فعلتی، فعلتما، فعلتن، فعلتو، فعلنا۔ نہیں کی ہو تو اس کو یاد کر لیں، اس کو یاد کیے بغیر کام نہیں چلے گا۔ اب انتباہ دیکھیں، پہلے صرف گردان اچھی طرح یاد کرائی جائے، پہلے یاد کر لیں اس گردان کو، بعد میں معنی صیغہ بحث کے ساتھ گردان کرائی جائے۔ یعنی یہ لگا ہوا اس چارٹ میں، یہ معنی ہے اس کے، فعلا کیا اسے ایک مرد نے، صیغہ واحد مذکر غائب، بحث ماضی مطلق مثبت معروف، علامت آخر کا حرف مفتوح۔ یہ سب بعد میں آپ سیکھیے گا، پہلے ان 14 لفظ کو آپ یاد کر لیجئے۔ فائدہ، فعلا کے ان کلمے میں جس طرح زبر ہے، زیر اور پیش بھی آتا ہے، جیسے فعیلا، فعولا، سمیعا، کروما۔ جس طرح عین کے زبر کے ساتھ گردان کی ہے، زیر اور پیش کے ساتھ بھی کیجیے۔ فعیلا، فعیلا، فعیلو، فعیلت، فعیلتا، فعلنا، فعلتا، فعلتما، فعلتم، فعلتی، فعلتما، فعلتن، فعلتو، فعلنا۔ فعلا، فعلا، فعلو، فعلت، فعلتا، فعلنا، فعلتو، فعلتا، فعلتما، فعلتم، فعلتی، فعلتما، فعلتن، فعلتو، فعلنا۔ سمع، سمع، سمعوا، سمعت، سمعتا، سمعنا، سمعتا، سمعتما، سمعتم، سمعتی، سمعتن، سمعتی، سمعتما، سمعتن، سمعتو، سمعنا۔ کروما، کروما، کرومو، کرومت، کرومتا، کرومنا، کرومتا، کرومتما، کرومتم، کرومتی، کرومتما، کرومتن، کرومتو، کرومنا۔ سوالات، افعال ذیل سے ماضی مطلق مثبت معروف کی پوری گردان کیجیے۔ طلبا سے جیسے آپ نے فعلا فعلا دیکھا اوپر، ویسے ہی طلبا، طلبا، طلبو، طلبت، طلبتا، طلبنا، طلبتا، طلبتما، طلبتم، طلبتی، طلبتما، طلبتن، طلبتو، طلبنا۔ بغیر معنی سے لے کے بس یہ 14 لفظ لکھیے طلبا سے۔ ایسے نصرا سے، نصرا، نصرا، نصرو، نصرت، نصرتا، نصرنا، نصرتا، نصرتما، نصرتم، نصرتی، نصرتما، نصرتن، نصرتو، نصرنا۔ اسی طرح سمیا سے لکھیے، سمیا، سمیا، سمیعو، سمیعت، سمیعتا، سمیعنا، سمیعتا، سمیعتما، سمیعتم، سمیعتی، سمیعتما، سمیعتن، سمیعتو، سمیعنا۔ یہ 3 کریے، اگلی کلاس میں انشاءاللہ اگلی 3۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔